السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ واصطنعتك لنفسي، اذهب انت واخوك بآياتي ولا تنيا في ذكري، اذهبا إلى فرعون إنه طغى، فقولا له قولا لينا لعله يتذكر أو يخشى، قالا ربنا إننا نخاف أن يفرط علينا أو أن يطغى. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم جی منی راجے سوسنیں بچ و شاہی تبیں مات و گہار و چک و اولاد۔ نوں سیدنا موسیٰ علیہ السلام ءَ را اے ہم گوشگ بوت کہ واصطنعتك لنفسي، من ترا چہ تو گچین کرتا و تیار کرتا پہ وتی جندا، پہ وتی جندئے ذاتا، یعنی پہ وتی پیغمبری، پہ وتی قاصدیا، کہ تو چد و بعد من اللہ قاصد و پیغمبر بے و روئے خلق خدایا، خدائے کلہ و پیغام سر کنے۔ چے کنگی ایں؟ اذهب انت واخوك، تو وتی برات ہمراہی لوٹے تا وترا رست، نوں وتی برات بزور برو فرعون کرا۔ ایوکا ہم دست خالی مروے۔ بآياتي، ہما نشان کہ من شمارا داتا و گونا، ہما لٹ و ہما دست روشنائی، اشاں بزور برو۔ تی کارا کائن، تو گندے کہ چہ درد ورا۔ اذهبا إلى فرعون، اذهب أنت وأخوك بآياتي ولا تنيا في ذكري۔ و من اللہ طرف توجہ و دلگوش و من اللہ وتا ہور و ہمراہ کنگا سست مبے۔ ذکر مانا اللہ یاد، یعنی اللہ یاد اے پیم کہ وتی دل و دماغ و خیال تا ہمیں بزانے کہ ما دوئن و مئے سیومی اللہ سرا۔ زبان سرا وتی ہم اللہ ذکر مبارکہ تسبیحات شکلا ہم جاری بدارے۔ بلے شمئے یقین و ایمان اے خبرے ببی کہ ادا کہ ما فرعون دیما اوشتاتگیں، اے خبر شمارا یاد ببی کہ اللہ گوں شما گون انت۔ اذهبا إلى فرعون إنه طغى۔ شما دوئیں برو فرعونی کرا، چے کہ آ نوں چہ حدا سر گوست، سری پہ طغیانی جت۔ بلے اودا کہ روت، فقولا له قولا لينا، گناہی حبر بکنے، نرمیں حبر۔ ہما حبر کہ شمارا گوشگ بوتگن، تو ہما حکم کہ شمارا دیگ بوتگن، حبر ہمایاں۔ آ خبرانا کم و گیش مکنے، بلے شمئے لب و لہجہ و شمئے گالوار ترند و تیز مبی، نرمیں و شیرکنیں پیمیا گناہی گپ بجن۔ شمے نرمیں خبر بوت کنت کہ سبب بہ بی، یتذکر، نصیحتے حاصل بکن، او یخشی، یا چہ اللہ یک خوف و ترسی بزوری تو وتی آ بدبختیں راہ یلہ بدن تو بر پتری اللہ گورا، وتا چہ جہنم و چہ تباہی برکینی در ببات وترا۔ قالا ربنا إننا نخاف أن يفرط علينا أو يطغى۔ عرضش کو کہ اے مئے پروردگار، مارا چہ اے فرعون باز ترس۔ إننا نخاف أن يفرط علينا، مارا ترسی کہ اے مئے سرا اودا مصیبتے مبیت و مئے سرا یک بلاہے مسلط مکن۔ او ان یطغی، یا مئے خلاف ءَ دگہ ظلمے و زورے و ناجائزیں گامے چست مکن۔ روگا و ما رویں یا اللہ، لیکن اے چیز ہم ہست، اننا نخاف، مارا اے ترس و بیم ہستیں کہ چہ اے فرعون ما بغیر ہمے چیزاں دگہ ہچی نہ دیستا۔ تو اللہ رب العزت آئین چہ پیم دلبڈی دات، چہ پیم تسلی حکم نازل بوت۔ دیمے آیتانی تہا، مئے شمئے درس تہا آ آیت موجود۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.